کیای عالیا مثلا داچوکی گون ات۔ بله۔ داشتش ہمودا نرموچی و گواسری گوشتی چاکر ناکو شما بیاد کہ من اشترکا ناکہ من گوسر باں۔ آفرین۔ گوشا برا ناکو گوسر بہ۔ آتک کہ وتی اشترکی چارینت و چارینت، آ تا جایی کہ چاکر ادعا آتک و گوشت۔ ہاں۔ تواری کو چاکر کہ عالی ناکو چون انت؟ گوشتی ناکو منی جرو تا دم برتا شما برد کہ من کان۔ گوشتی ہاں ناکو بیا۔ ہاں۔ گوشت۔ ہاں، رندکا۔ ہاں۔ رندکا آت چاکر چک۔ ہاں۔ آہی ادعا آت۔ تواری کو گوشتی عالی ناکو چون انت؟ گوشتی ناکو منی جرو تا دم برتا، شما برد کہ من کان۔ گوشتی ناکو عالی اگر دمی برتا تقدیری کن دمی بالا دکن۔ گوشتی زانا آ روک تئی بلکا دم برت، تئی پیرکا تقدیر کو گدا دمی بالا آدا آورت۔ بله۔ بگر، گوشتی بگر چوکا مچانی بنده۔ گوشتی ایشی منی مچ بستگا۔ گوشتی بونی بچاری، گوشتی من بون وارتا۔ گوشتی ہم بس چه بره۔ شد چوک دان به چاکر رسه، گوشتی چاکر، گوشتی هو، گوشتی هو منی پد من مروچی عالی مچ بستگا۔ گوشتی منی چک تا چکی کاری کتا، عالی مچ بندگی نئیں، مثلا عالی مزنی رندی از سرین و تا عالی مچ بستگا مشکلی خبری۔ ہاں۔ ترے چاکر کلامی ما سرا گپت و دیم پہ عالی ترت۔ آ نزدیک پہ عالی، دو عالی محمد گوشتی عالی ناکو، یہ چوکی بیتگ و چوکی خبری کتگ۔ چہ منا بہ خدا و کلام خدا بخش کہ چوکی بیتگ و نادانی بیتگ، مرا بہ خدا و کلام خدا بخش۔ چاکرا گوشت۔ گوشتی برو چاکر، تاں تو وتی دپ داشتہ، من وتی دل داشتہ۔ گوشتی ہا۔ شو۔ شو، شو مروی چای عالیا چوکی ہستا، دو چوک۔ یکی می گنگد آدینگ و یکی ایسف ات۔ تا وہدی ایسف مرد، دفی زبانی ایسف مرد۔ ایسف کہ مرد روچی آت پہلوانی بہ نام سعید ات چاکر دوارا، سباہی گوشتی ہاں پہلوان تا کور روای؟ گوشتی واجہ من فاطمہ دوارا۔ عالی دوار چو بندان بر نوشید مسرا۔ اورنگا بیت و رچید، جہل بہ مزاری کوپگان، عالی کہ راجانی سر ات، 80 نواب ای مستر ات، سرکش و پاکشون کتت، بستون گو دازی ریدگین، من راستمی پیر ای بنا، مچ بستگ و بون پی کتت۔ ہاں۔ گوشت کہ روگ با فاطمہ، یہ سلاما سر کن۔ گوشتی خوبه۔ شو پہلوان اودان بنپان فاطمہ، گوشتی بی بی چاکرا چار گیل گون کتا، چوش چو گوشتی، جستی کو پاد گوشتی، ہاو منی پتئی مچی بستن۔ گوشتی، ہاو منی چو، منی مچی بستن، بل برو چاکر کہ در پشت گو کلام خدا بیت۔ ہاں۔ فاطمہ ها دیم کو گوشتی، چاکرو کم عقلین سراوانی، مولکہ گندہ چمت کور باتن، نئی ترا داشتہ سیادی ای بندا، نئی مسافان و پیر و سوگندا، نہ حقیقتین سانگ و پیوندا، کپتئی بہ پولانی پد و رندا، داشتگئی تنکی حد و گور بندا، تو منی پت بہ بیدہے دیتگ، ای تہ بی خوف و بی خطر بیتگ۔ آ کتاکوکیں داری بہ دست ات، تہ عالیت بست و بون چارینتگ۔ کائد بہ نوشانی دپت داتگ۔ نہ گونگی ہمراہ تل و سالوکی، نہ شیرو بورا دور دماگینا، نہ آدم گو دست بیر ستاہینا۔ سرد منی سیاہ سوچے نیاسانی، کہ جابہوں ایر گتکہ ہدنگانی، و گوتووں ترینتہ دمیگانی۔ بل ہر کہ بہ سانگدارا دلا بندی، چی سباہانی سایگا نندی۔ ای آدما درستین عالما گندی، ہر سبہ سیاہ و چوتوی رندی، رپت و بہ دیوانی سرپے نندید، و پلتری بہ موچرا بندید، و گو مئی مدہا داری مردمان کندید۔ منی مرد ہمیشی کہ ہمرو و چاکر دیوانے۔ آدم براہیم چک ات۔ ہاں، ہاں۔ و براہیم دیگہ چاکر گوہاری گپتگا، بلے براہیم مات جدا ات، مثلا ماتی دیگری ات۔ ہاں۔ چاکر گوہار نہ ات۔ آدم دیم کو گوشتی، فاطمہ دابانی ہزار نازین، جی منی سردار جنگ ماہین، تہ مجن تشن و تانہان بازین، ای سانگ پر راجی واجہان گنجی، چو کلاتی کہ کبل و دربندیں، من ہر سبہ سیاہ و چوتوی رندان، ران و بہ دیوانی سپی نندان، پلتری بہ موچرا بندان، ای الگ جوران و خاطرہ گندان، گیشتر پہ تئی آریپیں پہ تئی ہوراں۔ ہاں، گوشتی ہاں۔ ہاں، ہاں، من پیسرا صحیح نبیتگاں۔ حالا کہ صحیحاں بچار کہ چیا کناں۔ نا۔ چو۔ صحیح بی شیرو، شیرو عالی گوہارء چکا۔ شیرو صحیح بی کہ بلے عالیء مجھ بستگاں تو مہلوک مسیانی سیگینینو۔ پدا آنے گوشتی، ہا، چہ من پگری کو من نرا فاطمہ وشات کا، من را یا بری عالی تکاس گران گدا را فاطمہ وشات کناں۔ شو نه نفری کشت و شیرو حرکت کو۔ ہاں۔ شو وہدے ظاہر بیت گوشتی فاطمہ ہما شیرو مامدنے وشاتکی۔ گوشت ہا شیرو اسپ سرا مگرت و شیرو حوال مپرسے، من وتی پرساں۔ گوشتی ہا۔ آتک شیرو ایر کپت اسپا، وتی اسپی چو دستی ترت نہ، ہچ کس اسپ سرش نگپت۔ وتی اسپی بست و آ سلامی کو۔ ہاں۔ وشات کہ بیتاں، فاطمہ گوشت کہ حوال کن۔ گوشتی حوال بد نیست، سلامتی۔ پیشنبہ شومیں صباحا اود بہ میلائی گرا، فیض محمد و شیر محمدا، شیر محمد و جان محمدا، جان محمد و ہان محمدا، ہان محمد و نور محمدا، نور محمد و در محمدا، در محمد و شیر محمدا، ہم اوداں بہ میلائی گرا، داتوں مہ دنجا دپا، پہ عالی بیر و تکرا، رندانی سر سلامتی گورمان دیگہ حال نی۔ ہاں۔ فاطمہ ہا دیم کو گوشتی زردم پہ بگی گدگاں ہونک نبی۔ بہ نشاری نیادے گمون تالان نبی۔ کشتگیں براتانی بدل برازاتک نبی۔ ہاں، پہ جنی پیوندی و سرزا برات نبی۔ جبریش سر سلامتی گورمان دیگہ حال نی۔ گوشتی تو شتگا بیگناہ کشتگا، من بیگناہ قبول نہ۔ وتی دوم بتا پتوا۔ ہاں؟ تو وتی دوم دیگہ بتا پتوا۔ ہاں۔ کہ تو شتگا بیگناہ کشتگا۔ آ چاکر من روگی، بیگناہ بنا بیگناہ قبول نہ۔ ویدی چی بیتا؟ ہاں۔ ہاں، کمال ہاں ویدی درگی جی، بلے ویدی نزانا۔ بہ اے شگری مثلا کہ مئی ملک آتکا بہ تحت لفظی، ویدی نام گونے، کمال ہانی کہ جان ویدی گونے۔ ہاں۔ گوشتی چہ ہر روچی کہ چک پہ جنگ روان بیان کہ من راہ سرا نشتگاں۔ گوشتی ہاں۔ یا روچی۔ ہاں۔ زندہ باتگ ہمشا۔ شیرو بیگاہ یا سبا گوشتی تئی لالین باندات ہی جنگلگا جمع کر برا فاطمہ وشات۔ لالین نوت چوکت۔ نوت نوت بندگیں گو حرام نوت بندگیں۔ چو میا لالینا دگہ وتا، ای فاطمہ اندازہ کہ دگہ گیشتر حساب۔ ہاں۔ شیرو گوشت کہ تئی لالین جنگلگا بزیر و برکے مثلا فاطمہ سیگینن و مہلوک وشات۔ گوشتی ہاں۔ سباہی جنگلی جمع کت و شتاں، دا وہدی ظاہر بیتاں، گوشتی فاطمہ ہماہیں لالین گو وتی میتگی آ مامدن وشاتکی۔ گوشتی دادو لالین مئی سیگی مردمی نہ۔ پلاساں بکشت و جلان راست کنت بہ آہاں۔ کہ لالین مئی سیگی مردمی نہ۔ زمانی لوگ دپا آتکا چد، آہا، مسیانی پلاس کشتگاں، بہ ما جلش راست کتگاں، لالین آ چارے کہ مارش سیگا در کتا کہ شما، کہ یعنی تئی مرد و تئی براتا قدرت نیست کہ ہونی و مثلا تکاسی بیری بگرن۔ ہاں، او وتی برات و مردا گمراہ بی۔ لالین چارتو مارش سیگا در کتا۔ ما یعنی گدگیر نہ کہ مئی سان دبن۔ ہاں۔ جنگل ہمودا ابراہیم آتک۔ چاکرا روان کتگ تئی ابراہیم برا بومپان مردان آدم آدینک بوا، اے نه نفر کہ شیروا کشتگن، اے نه نفرانی ہون پہ شما پہل انت۔ و ما مثلا یعنی کئی وتی چوکا بے مہر بہ آدینگ دیان، منا بہ خدا و کلام خدا بخشت۔ ہاں۔ ہاں۔ اے کی کسہ کو آدم و آدینگا جواب دا کہ تئی ابراہیم مرد شیرو کشتگن۔ دا ما شیرو بگندی، اگر شیرو قبول کن مشکل نہیں، بل مرد شیرو کشتگن۔ ما کہ نکشتہ دان کی مرد دا۔ نہ، بیگاہی کہ جنگل شو، لالین گوشت بہ تئی شیرو مارا شہ سیگا در کتا۔ بلے ہر روچی کہ پہ جنگرے چو جنگ کنے کہ منی سریگا، ء فاطمہ سریگا دستی مہ سرا بیت کہ فاطمہ باز منا کم عزت کتا۔ ہاں۔ یادگیر نبیتا کہ منی مرد و منی برات ساند نبنت، منا سیگا در کتا۔ ہاں۔ گوشتی، آ گو خدا انت۔ و مرو ابراہیم آتکگ، گوشتگی کہ چاکرا چو گوشتگ کہ نوہینان ہوں بس بہ شما پہل انت، وتی چوکا بے مہر بہ آدینگا دیان، مرا بہ خدا و کلام خدا بکشت۔ شیرو ء گوشت کہ آدم آدینگا سلاہ انت، من کہ قبول نکناں، داں یا چاکر منا بکشی یا منا یا بکشانی۔ ہاں۔ و منا قول انت کہ ہر روچی پہ جنگا بران، منی شیرو نہ کمانا بزیران، نہ زہما بزیران۔ گو اسپر بران یا شیرو چاکر منا بکشید یا زندہائی دستگیر کنان۔ ہاں۔ دیگہ من سلاح نزیران۔ نہ۔ حال رفت کہ نہ، شیرو آ قبول نکتا کہ مثلا یعنی بہ این سہرا من قبول نکنم۔ آدینگ وتی گنگ کتا۔ ہاں، آدینگ و گنگ بیچارہ۔ ہاں، ہاں، آدینگ و گنگ بیچارہ۔ ہاں۔ ہاں۔ شیرو انتو آدم۔ آدم، ہاں۔ نہ۔ یہ صحیح بیتاں تو چاکرا چار باقی کل صحیح بیتاں، بلے گنگ صحیح نبی۔ ہاں۔ کردنی کو مولہ تی مولہ تینگ برہ مثلا راہ سرا کئی آدینگ ہے۔ دار بچے ہمودا کہ شدہ اینگوا۔ مثال، مثلا اکبر آباد شدہ بیگاہی پہ او دانہ کئیت۔ نوکی تراکی ہاں، کئیت۔ تواری کن بگو بیا منی داران بند، تی دارا کہ بند گوش ہنچی ترند کن کہ چاکرا عالی مشت ترند کتا۔ ہاں، گنگا صحیح کن۔ گوشتی ہاں۔ نہ۔ شو۔ تینگ داری چه؟ چار چمان آدینہ محمد علی۔ ہاں۔ گوشتی واجہ بیا منی داران بند۔ گوشتی ہاں۔ آ اسپ سرا ایر کپت و اندازہ داری ترند کتن۔ گور گور کی کوک بس سری ترندن۔ ہاں۔ گوشتی نہ واجہ ہنچش ترند کن کہ چاکر عالی مچ ترند کتن۔ ہاں۔ ہاں۔ دلی موج جت، ہاں، موجی بالا دات۔ ہاں۔ حالا بہ گفتار مردمان و خدا بزان پروردگار ہکلی کت و تحت ہونی دلا کپت۔ ہاں۔ گنگی الا بیت۔ ہاں۔ پگری کو من قول کناں و ہاں؟ ہاں۔ پگری کو کہ من قول کناں کہ چاکر کشاں، من جنین یا من قول نبی کشگی بدوانی دستا۔ ہاں۔ گوشتی عہد منا ہو بولانی کمای چالی، تہ ایر مشان دزواگان حلیلینا۔ ہاں۔ چے منی سردستان حقیرینا۔ اے دیر داں آدم دیر تمام بیتا۔ بلے کئی چوشین رندی واجہ مج بستا کہ عالیش بست و بون چارینتا۔ کاش بہ نوشانی دفع داتا۔ بلے سروں بہ چورین گمہ کجیر، بہ بر و بورانی ایسف عالی۔ آہن بہ شیہ کلگا خواباں۔ ہاں۔ یک، ہاں، آ ہم شیہ کلگا خواباں۔ یک من و بی بی پاتمہ منتے۔ پاتو جنینے پہ دوچ و درزیان۔ من حقیران بہ عالم گردان۔ بلے ما خروین و چاکر خالوین۔ ما نگینکین و چاکر بانگوکین۔ ہاں، ہاں۔ ما پلاتین و چاکر گتورین۔ گتورین۔ ہاں۔ ما ہم، ہاں، ما پلاتین و چاکر گتورین۔ چاکر ہما بگ بہروین ساندین۔ ساندین کہ ہچ ساندا نہ ریسینتا۔ نہ۔ پاگشاہی بہ کوچہاں چرتگ، آ چرتگیں درچکانی نکہ داتگ۔ ہاں۔ ہما لمنیں سولانی سری گپتگ۔ ہاں۔ من ہما داچیان چلم گوشیں کہ جتاں بہ نرمی ہوگلان بیاراں۔ چہ چاکری چیرگوات و دموں داراں۔ دم دیاں باں تا چاکروں بوچیں۔ چاکروں ہپ جوگ بہ لدہ نندی۔ داں چاکری سولیں پستگوں مان بیت۔ کہ چاکری سولیں پستگوں مان بیت۔ و چاکری سولیں پستگوں مان بیت۔ بلے کدوں کدہ بیت و کد ہما باندا کہ چاکری سولیں پستگا بیاراں۔ بہ جنوز، ہاں، بہ بلوچانی میتگای داراں۔ دایہی دست پہ دست بتریناں۔ دوستی داراں کہ مہتری بچی۔ بلے چاکر او پابندی گوران بوریں۔ تو ور کدیمان و دمبگان رودیں۔ اگہ بیای منی ہج رو مبارکیں۔ چہ چک تہ کانتانی گورا براں و دمبگ پیشکش بی جنکانی۔ ٹینگ کہ شو ہبری کو گو چاکر گوشتی، عالی ء گنگیں پاچنا مگ مکی کتگ و مئی دل ء بوپ و شرسریں زریاں زتہ۔ گوشتی، گنگ من ء وارت۔ کہ گنگ وتا ودی ہبری نیم گوشتا۔ بیا۔ خبر معلم؟ سلامتی۔ خوبی خوب؟ نه۔ گوشتی گونگ من وارت، گونگ حرابی حبری نیمی وتا کرا۔ چی بیا؟ ہاں۔ نہ۔ کہ گونگا بدی نی، حبری نیم کتگ۔ آلیا گونگے پاچنا مگ مگی کتگ و مئی دل بوپ شرترین زریان دتا گونگ من وارت۔ ہاں۔ گوشتی ہا۔ در روچی ادہ جمع بیت و شتاں مثلا پہ جنگا۔ شتاں بہ شیرو دوارا۔ کہ شتاں گوشتی ہا ما کرنی برے پہ جنگ وشحال یالا چوکاں بندیت کرے۔ ہاں۔ بستش۔ ایلی چیزانا چو منی مردیت بندہ خدا در کپت و وتی زہمکی زرت و گپتی جنم و چا گوشتی منی جان بیا تا تئی طلاقان بدیاں۔ ہاں۔ بیا تئی طلاقان دیاں کہ من ران من کشگا باں۔ ہاں۔ من کہ چاکری جنگ رواں، من دیگہ دیاں۔ من کشگا باں تئی سونان دیاں۔ ہاں۔ گوشتی برو بیچارہ۔ اگر ترش کشت، خدا منی سونی دات۔ من پنچ سون ہاں۔ و اگر بلکہ بیچارہ تا کشگ نبیت، آتکا من تمام جن مرد کہ است، است۔ گوشتی بیچارہ تا دیگہ گوشت کہ بل را چاکر جنگا من دیگہ سلامت کن، من سلامت نیاں۔ ہاں۔ گوشتی برے، برے بیچارہ کہ چوک شتا ترش مرد کو۔ ہاں۔ حالا شو، بیچارہ پہ یک بدبختی کہ شو اندازہ لالینا داشت، اندازہ ساعتی نیم ساعت شو چو پہ لوگان دفا ترے کہ چاراں، کئی پہ وتی مردا گوستیں، کئی پہ وتی چوکا گوستیں، کئی پہ وتی براتا گوستیں۔ چو لوگان دفا دوری جا۔ شو ایلیچی لوگ دفا شو، شو ایلیچی جمع گریگیں۔ گوشتی دادو چون انت؟ گوشتی دادو ایلیچی منی دست گپتہ بیا تئی سونان دیا، من سون نزرتگاں، من زاناں ایلیچی کشگ بی۔ گوشتی دادو، دادو مگری، مردی کہ چی تئی آستیگا وپت ساندہ نبی۔ ہاں، ہاں۔ مردی، ہاں، مردی کہ چی تئی آستیگا وپت ساندہ نبی۔ و لالینا کولیں اگر کہ ایلیچیا بکشن تو شیرو سلامت بیاد، کول ما شیرو بہ تب دیاں۔ بل بیچار تئی مرد ساندہ نبی۔ ہما دستا چو ترت لالی کہ بیایت لوگا شد، چم شد، ہاں، ہمانا ایلیچی مامدنی گو شیرو اسپا، شیرو اسپا سوارن مامدنی۔ ہاں، تواری کو فاطمہ کہ، بل فاطمہ راستون گوشت۔ لالی۔ گوشتی ایلیچی نو تا بیا بکن حالی، بیا بنه شومیں کافری سائی، و شر بکن شومیں جنگ احوالا، بل شگرے کہ آتکگ سر تئی دراہا، گو سواسان و آبلہین پاداں، تئی دوست کچین بکیں باد بکن شانا، وتی سر و گردراں بچن دینی، مہ گہاری و مجلسی توکی۔ گوشتی چی کناں بی بی من چشیں حالا، دامنا وہم و زانگ و ہوشا، تیگاں شروکت و اسپراں تاکا، جور جواگاں بہ جنبراں جاکا، شیرو اجازہ دا خداوندا، دستی سکت بہ اسپرا بندا، دیم پہ دیم بی گو چاکری جندا، من ہمیں گو بیتا۔ ہاں، ہاں، نہ۔ وہدی کہ چارت جتی، مثلا چاکر زہ، و شیرو اسپر ما دما دات۔ جتی ایشی اسپر ما دما دات و ہمی، ہمی آہری سر مثلا ترد و چی بہ ہستگی رسیدن۔ شیرو تی ہما پشتکا آت، جتی زہم ما چاکر تیتان دریکے کو چاکرا کون داتا۔ خب بے خدا ادا ما شانگانی برفرد کن۔ بلے تی یا دلی بس چی نبی بندہ خدا۔ چاکرا کون داتن تو شیروی گران پیر کت و وتی ادعا لاپی برت۔ کہ برتی جنگ دے مثلا تمام بیت۔ لالین نہ برات تا ہر نہ کشگ بیت۔ ہاں۔ نئی کمال خان گوشی کہ ہر نہی نو تئی ہلاس، ہاں۔ کشگ بیت، ہاں۔ ہاں۔ نہ، کشگ بیت۔ ہاں۔ او جنگ دے تمام بیت۔ شیروش مثلا اسپی پشتا کت و آورت چہ لوگا۔ کہ آورتش، کدنی کو شیرو کہ تئی لالین، ہما منی کونٹا دارائی درگیج و ما تیہ گورا ایتاں کہ مروچی تیہ من نفسی چہ داشتاں و دگمانی توات بند۔ گوشتی ہا۔ ما گورا کت و دگمئی بست۔ گوشتی مرحبا شاباش با غلام داہی، ترا ہلار باتن شار و دارائی، وتی واجہ چہ داتن مرانی۔ گوشتی جی منی سہتانی گلین بانی، شیرو ء ماتا شیر ہلار باتاں، چندگ و نازینک سپی پاساں، ای من زبادو بہ سینگ ء گپتہ، دیر نگستا حلمہی اوں بوتا من جنگ نکتا، حالا شیری وران پیر کتا من جنگی مردی نبیتم۔ ہاں۔ کلک و لارینا، کلک و بہ دل فاطمہ گوشتی، فاطمہ، آ روچی من آتکگاں، من چہ سیگا در کتگ۔ منی نہ برات بیتگاں، ہر نہ کشگ بیتگاں، اے منی مرد دات کہ روح دیگری ہستے۔ آ تئی مرد، تئی برات شین کرش مہ جانانی، تئی ساند بیتگاں یا منی؟ گوشتی، نہ راستین لالینا راستے۔ شما بیچارہ، شما سانب، شما را شین کری بہ جانانی۔ بل تئی آدا برک ہم تی آدینگا پہ من تا چاکرے نکشتا ہم تی آدینگا پہ من۔ ہاں۔ ہمدا مرد و سوگندی کو۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ سوگندی کو چرتا دیر مدت کی چو چرتا دیگہ روانی کو چاکر تے گوشتے ابراہیم برا بوپان مردان، بل چو بی ایرو کہ جنگش کو 35 نفر گو آ نہ نفر کہ شیرو آ کشتا۔ ہاں، ہاں، ہاں۔ 35 چاکر کشگ بی 18 عالی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ اے 18ینانی ہون بست دیان، منی چاکر وتی چوکا بے مہر بہ آدینگا دیان، بلے منا بہ خدا و کلام خدا بخشت۔ بخشت۔ ہاں، تئی ابراہیم برا بگوشش۔ گوشتی خب۔ ابراہیم حرکت کت و آتک۔ آ یا جایی داد کی نرسک شد۔ آ، یہ شم مرد مکہیر پادا اسپش بستگن تو مرد خوابن۔ آتکگن پہ جنگا، مرد ہمید خوابن۔ بلے۔ ہاں۔ کیا گوشت، ابراہیم گوشت، ما وتی چکا تواری دیاں کہ منی چک چی خوابین، احوابا پاد آت و منی جواگی بزرنگی دات، چہ گدا منی چک کشگ بی، گدا من یک دلیلی سازاں، یک رپکی سازاں۔ و اگہ پاد آت کو دیرہای منی جواگ دات، چہ بلی دانت کہ جنگ کنن۔ ہاں۔ کہ دی بلی بمانیت۔ تواری کہ گوشتی، ہو مرانی آدم ابراہیم، گوشتی، ہا، گوشتی، ہا کن مہ چمان بی تہارینا، کہ بیاورتہ کولواری مزن زہمان، از شمئی بالادا سر و نیمن۔ گوشتی، رند پر بانداتا گلی لیکن، تہکگا تالواری بزر رنبن، ما و چاکر بہ کرشمگی دنی، دیم پہ دیم بہ یک کترہی گوندی، دا چاپ جنن شیرازی سگار سبزی۔ گوشتی، ما با چارانی چاکر کوئیں۔ گوشتی، ہا، آتک و ہشات کو، گوشتی، منی چک مردم جنگ کن تو سہل کن، سہم کن تو پہم کن۔ چاکرا سہمی کتا، حالا نوک چاکر پہم سرا کپتگ۔ ہاں۔ چاکر 18ینانی ہون بستہ دات، وتی چکا بے مہر بہ آدینگا دات۔ آ 30 نفر ہون پہیل۔ آ 35 نفر ہون پہ شما پہیل۔ ہاں۔ او بہ خدا، چاکر بہ خدا و کلام خدا بخشت۔ گوشت، ابراہیم گپا مجن کہ فاطمہ ہا منی سون داتگن۔ یا چاکر منا بکشی یا بکشانی۔ ہاں۔ گوشتی، ہنچو؟ گوشتی، ہا، دگہ راہ چاہی دگہ مرا نیست۔ گوشتی، شمئی کمان چون جیگاں؟ گوشت، مئی کمان دو جیگاں۔ گوشتی، یا جیگش کشے منا بدت، او یا جیگش بل باندا سبا پلان جاہ بیاد کہ من چاکر کاران بجنتی۔ ہاں۔ گوشتی، بیا ما چاکرا پجاہ نیانی۔ گوشتی، بلے چاکر ہمیشیں، شلواری سپیتینی مہ پادیں، شالی دارایی مہ گوریں، پاگی سپیتینی بستگ و مہ دست گوریں، من اوشتاتگاں، چاکر ہمیشیں۔ گوشتی، ہا، خب۔ سبا پلان جا بیا۔ گوشتی، خوبه۔ بیگاهی آت، مثلا، یا جیگش مثلا و کشتن تو داتا به براهیم. ہاں۔ بیگاهی آت براهیم و چاکر آت براهیم خوشحال و هم براهیم شتگا من مردان چی گوشته گوتا، چی قرار کتا؟ گوشتی، چاکر تو گپا مجن۔ ترا قول نی، کلام نی، طلاق نی، آ مرد قولش ہستے، آ مرد کلامش ہستے، آ مرد طلاقش ہستے۔ ایشان وتی کمانانی جیگی کشتگ و من داتا۔ آ تئی مہلوک گو کمانانی جیگا ما ترگے۔ آ مردمان گوشتگ کہ مثلا ما سہل کنیں بہ ای حسابا، الا بس آدم و آدینگا وتی کمانانی کمان دو جیگ بیتا، یا جیگش نداتا۔ گوشتی ما قول کتا بہ ساندیش بجنیں۔ گڑا من تران کتگم، ما گامیشانی ساند کاریں و شما وتی تیران بہ گامیشا ساندا بجنیت و وتی قول پدا۔ آ تئی مہلوک گوشت سلاحاں ما چرگاں۔ گوشتی نہ، ما وتی مہلوکا جمع کناں، سلاحاں چہ کشاں۔ گوشتی چہ گپ گیشتر دگہ سباہی جنکا بسان بہینا کہ مرد کئے تو لوگا۔ گوشتی ہاں۔ جمی کتن سلاح ملاح کل دستا گرفتن، جمی کتن آشبی سبا گوشتی یالا برنا۔ مثلا وعدہ جاہ سرا گوشتی برن۔ آتکا تا ہما جاہی مثلا کہ وعدہ جاہ۔ ہاں۔ براہی با توار گوشتی آدم و آدینک سیاہ سگارین کاریگر شمن بجنت۔ بس کمانا، کمانا، بس زیک چاکر دگار بی۔ چاکر کہ دگار بی، مہلوکا چی دست پاداں جک، ہچی مہ دستا نیست۔ آ گو کمانا جی آمادہ۔ گنگ رسے، گنگ رسے کہ چارتی بلے، شی کپتہ چاکر، چاکرا نکتی ہا۔ جتی بلانت بچو اسپ گیری بارے تو دستی به جیبا کو نگری درگه تو مہ دفعی دات۔ ہاں۔ گوشتی نوش کنو میر کہ دنبگاں میشی، کاجوی فشتامین پرانیاں، تا عالیت بست و بون چارین تا، کاد به نوشانی دفع داتا، من ترام گوشت و گندمی داتا، نوش کنو میر کہ دنبگاں میشی، ای کاجوی فشتامین پرانیاں، جادہ بون نرہر لندے۔ ایلی چیا حرکت کت دگہ دیم پہ فاطمہ۔ دیکی گوشی، گوشتی فاطمہ، گوشتی ہاں، گوشتی منی کری ہا، بدک حالی واشین تدا، گوشت چی بیتا؟ گوشتی بل برو ہمینتی چاکری کشتا، گوشتی پاکا، گوشت ہا دان نگلی ما دفا داتا۔ گوشتی ہا۔ فاطمہ دیم کو کہ گوانک جنا ماما کا دنانیا، بیا منی پیتیا گدانیا، درجکا سبزین آمنانیا، شیشگا وشین روگنانیا، چاک مئی آری پہ حبر بیتا، دستون لج بند اگہ ماپرون رستا، چمون کور بند اگہ سیمگش دیتا، ہنی بند بان پوش کنان شاران، چی آدمی نرمی چادرک کنزان، آدم و آدینک منی ارواح، شالک شیرو نبیت پرواہ۔ یہ چاکر عالی شکر۔ نہ بندی مکن۔ بلی۔ یک دوی جنان دیان۔ ہاں۔ کی جنکی تا جنان دیان۔ گوشتی گمان بار منی دل گو ستانی، حیالون گاپلن سر اندہانی۔ نبیت کہ پگر و تعلیمی کنانی، نداشتہ کید و جیلا آسنانی، مدین در خواہشن گران قیمتانی، کسان ذاتین 6 و 7 سالہ آنی، ہما انارئے گمچہ و پلہا سمانی، گل خوشبو و رازین جوسرانی، کدین تیتک بی عیبین زرانی، الو دید مثل کوگا کوہسرانی، سرای آلا و کاشی چادرانی، خمارن عین و شہمن دیدگانی، دوین بروانی درین جنگا چگانی، شفین پوز گو دلک کا ای صفانی، پترکین رکی سبزن آمنانی، جزین دنتان ردن مرواردانی، لطیفین گردنی کشتہ کمانی، لین گریہی بلولن بی دہانی، طلاہ و تخت و تاج پیروزکانی، سپاہاں پوترین مردانگانی، میان تچکین چو کابتکی پتانی، گریبی درچک جلابین دلانی، دوین وشگوانکی کئی دنگردگانی، چکن دوچا و پادا موجگانی، جمع کن زر خریدان دوست و جانی، ابندید کلہ حال در زمانی، امینی عطر و بو و لادنانی، ردی چرخ گو نگارا کدہانی، ربدان تنک شہجو و زیانی، پہ دلئی نیت و حازا ماپرانی، ازیران ترنج و اوہنگان ردانی، اشنزن چو سبینا نیم شفانی، بل کمندرین گتی گپتگ جا بدانی، کسا نیستن مجال و لدگانی، گوشئی کہ تہم کاؤسن کیانی، ہجل یکین و جانگیر عاشقانی، بسی ارواح کشید بی امانی، چری و چو منی شیدا دلانی، نوش بہ گف و جین اسم فلانی، رسالت یہتگن پیری کجانی، سر من بیتگت بہ پنہانی، ای من لوٹنت بہ آیین جہانی، بہ راہ شریعت و حق معلمانی، گلم آرام نگیب دیل من گہانی، بہ پرمان گلاما کدنانی، منی بورا بیارت گر روانی، بدئی زینا بہ پشت دل ستانی، زبر تنگ و کلیلن الکہانی، دپئی بلگار و لوہن دہنگانی، من بندا میانا جا بدانی، سپہ کارچنت و کاتار بیدگانی، جنوک تیر و مروکا پنجگانی، گوران پروشا و زلا دشمنانی، گران پشت و رکیبا دل ستانی، اکن شانش منی تازی ہزاری، اکن شانش تپاکو مطربانی، زمین جنبین و گرندا کوکرانی، دگار پست و نہیبن ہیبتانی، جگر آبی حسد گوین بدانی، کہ اکن دستکند منی تازی ہزاری، اکن دستکند و گریہا برز داری، دوین دستان بہ پرواز شہاری، نکیب چکی پہ تعلیم سماری، کمیت پرشور و گمراہن جوانی، نہ سگی پینز و برازگا چابکانی، رب دانتن کہ بوپا گل ہزاری، کلاتی کلی چندین تگ نگاری، ہنچو بانزی ایر تابید بر کناری، سرم کہریں بہ لیلی نہ دچاری، چونکہ یوسف بہ زلیخار من بہ شاری، ای جوانی نوبت و کاین بہاری، گوزی تو بہ کسے نی پایداری و بہ پشت توکل اسپی میاری۔ ہیں؟ تمام بی؟ ای تمام بی، ہاں۔ دیگہ؟ چاکر، چاکر۔ بس چاکر کا تبجہ زانی۔ چاکر کلام۔ چاکر اینا زاناں، یعنی قبول کن، چوشی شاگ خیپے۔ ہاں، چو، ہاں، نیم رسان۔ نہیں، ہاں، نیم رسان۔ چوشی شاگ، مردانی شاگ، مہرا۔ کمبرے نزانہ واجہ؟ ہیں؟ کمبرے۔ نہ۔ نہ، کمبرے نزاناں۔ چیا بے دری پدیو کہ زانو، مثلا میر کمبرے گپ جہاں جوی زاناں۔ نزاناں، میر کمبری نزاناں۔ آ شگران قدیمی من نزاناں۔ داچو یا نزاناں؟ وای، وای، نہ۔ نہ۔ بلے، چو یک و دو شگرو کہ بس شہداد آ جتا، شہداد۔ جبل چوک واپساں کہ چالا کہ باز۔ ہاں؟ ہاں، جناب۔ ہمشہ دیگہ بجان، یا کہ دیگہ بجان بس چوک واپساں۔ نہ، بازار چوک نہ۔ نہ، ولی شیوتی کہ سا چه چوکانی گایبا نہ۔ نہ، نہ۔ نہ، چوک ہای پہ من زانو۔ ہاں، نہ، چوک ہای پہ حالا میں روتیں باز ہے۔ گوشتی بیائے تو براتان گیگ کنے ترانی۔ بار ملک براہ بتکگن گرانین۔ باز و بیکش ہچ گمش جاہنی۔ ہورگن مئی ہاتر قہر و نگرانین۔ گم زدان مئی بالاد پریشانین۔ کہ تیزات کن بنجاتک دل و جانین۔ داد کریم زہمانی زرب شانی، میتگی سرہیل و گران ہوانی، ود حضورین و ہونک دیوانی، محرم و ملا و قرآن وانی، بل مات بے زورین تالہی نستگ، سری ابو شومے شانزدہم کپتگ، نحسب و نحسین ساہتا بیتگ، نور کہ نیرا نیزئی گوستگ، لال کمئے شوہین چاوشان گپتگ، بہ زہدی چی شاہی کاپری بستگ، چندنین زینش مہ بہان پرینتگ، دوتکگین زیرتیلش ابر کشتگ و مئی پلے پلین بہ سپہ بستگ۔ واجہا پریانی کتگ سیلی، مہ گورئے ہیرنکشین کبہ چینی، مہ سرئے چوت پاک زبادانی، وتی نگرہین سنجی بستگان میری، شالہ کہ ستارا کتگ کاری۔